እዚ ከምዚሉ እንከሎ ግን ሕዚ ብሽም ሕወሓት ክምዝገብ ዝንቀሳቐስ ዘሎ ሓድሽ ጉጅለ ምዃኑ ዝገልጽ ኣወዳድባ እቲ ሽም ናይ ምውራስ መስል ኣለኒ ክብል ይሙግት ካብ ኣተሓባብርቲ እቲ ጉጅለ ሓደ ዝኾነ ይስሃቅ ወልዳይ እቲ ዝቐረቦ ሕቶ ልክዕ ይብል ያው ምንቅስቃስ ዝተጀመረ ድሕሪ ምስራዝ ሕወሓት ካብ ቦርድ መረፃ እዩ ስስም ይግበአና ኢልና ህዝቢ ኢንተረስቲንግ ትግራዋይ ስስም ና ትግራዋይ ኢልና ኢና ንኣምር መፀውዒ ፖለቲካ ድርጅት ለይኮነ ኢልና ኢና ንኣምን ምስሉ ህዝባዊ ቃልቲ ነይሩ ክሳዕ ከዚ ፖለቲካ ድርጅት ኮይኑ ኣይፈልጢ ኢልና ኢና ንኣምን መጨበርበሪኦም ተጠቅሞምሉን ዶይ ካብ ፖለቲካ ድርጅትስ ይኮነ ካብ መነሽኡ ህዝባዊ ቃልቲ ንህዝቢ ትግራይ ንብረት እዩ ንህዝቢ ትግራይ እውን ክገብሮ ዝኽእል ተቋም እዩ መስዋዕትነት ዝኸፈለሉ ዝሞተሉ ኣካል ዝጎደለሉ ብዙሕ ታሪኩ ውሽጢኒ ኢልና ኢና ንኣምን ግን ብውልቀ ሰባት ብግለ ሰባት ተጨው ኢልና ብዙሕ ዓመታት ንቃለስ ነርና ኢና ስለዚ ካብ ግለ ሰባት ክወፅእ ኣለዎ ናብ ህዝቢ ክመፅእ ኣለዎ ንብል እምነት ነርና ካብ ቀደም ካብዚ ምስረት ኣስታት ፍርቂ ዘመን ዝቆፀረን ገዛ ኣልፍንታዊ ሰልፊ እሂወደግ ዝነበረን ሕወሓት ብፍላይ ኣብ ትግራይ ሰፊሕ ህዝባዊ ተቐባልነት ኣለኒ እዩ ዝብል እንተኾነ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን ምስ መፀ ካብ ማእኸላይ መንግስቲ ተደፊኡ ኣብ ትግራይ ተሓፂሩ ይርከብ ኣብይ ኣሕመድ ምስ ዝመርሖ መንግስቲ ምስ ስምማዕ ዝሰኣነ ሕወሓት ሰፍ ዘይብል ሰብኣዊ ክሳራታት ናብ ዘሰዓበ ቅልዕ ኩናት ኣምሪሑ ምፅንሑ እውን ይፍለጥ ቦርድ መረፃ ሕወሓት ኣብ ጎነፃዊ ተግባር ተሳቲፉ ብዝብል ከም ፖለቲካዊ ውድብ ህልውንኡ ስለ ዝሰረዞ ክሳብ ሕዚ ሕጋዊ ሰብነቱ ክረክብ ኣይከኣለን እቲ ውድብ ብዛዕባ እቲ ብሽም ሕወሓት ዝግበር ዘሎ ምንቅስቃስ ርእቶ ንክህበሉ እኳ እንተተሓተተ ክምልስ ድሌት ከም ዘይብሉ ገሊጹ እንተኾነ እቲ ኣብዚ ሰሙን ዝግበር ዘሎ ምንቅስቃስ ናቶ ኣፍልጦ ዘይብሉን ብኣባላቱ ዝግበር ዘሎ ከም ዘይኮነን ምፍላጥ ተኻኢሉሎ መንእሰይ ይስሃቅ ኣድላይ እንተኮይኑ ሽም ሕወሓት ኣሕዲስና ናብ ቤተ መዘክር ክንእትዎ ኢና ይብል ባባጅ ምድሪ 11 62 211 አንቀጽ 69 እና 86 ዝብኒዮ ንሕጊ ድጋፍ ይህብ እዩ ስለዚ ስም እዚ ናብ ህዝቢ ትግራይ ክምለስ ኣለዎ ገዛ ዓይነ ወተለይ ኩነት ድሌቱ ክኸደ ኣለዎ ዝብል እምነት ኒአና ካልኣይ ኣይ ህዝቢ ትግራይ ብዚ ፓርቲ እዚ ተወቂዑ እዩ ብዙ ፓርቲ እዚ ብዙሕ ግፍዕ በፂሕዎ እዩ ኢል ነበረ ሕማቅ ስሙ ሕዲስና ናብ ሙዜ ምስለ ልብል ኣብ ማሕበረሰብ ክዲለ እዚ ማሕበረሰብ ስምዒት ንምድማፅ መጀመርያ እውን ክትገብሩ ኣለካ ብምንታይ ብሕጊ ስለዚ ለሆም ኢና ክንቀሳቀስና ማለት ይፈጠር ክብልከሎ ገብረ ሚካኤል ተስፋይን ይስሃቅ ወልዳይን ኣብ ቅድሚት እቲ ሓድሽ ምንቅስቃስ ዝርከቡ መናእሰይ ኮይኖም ኩናት ትግራይ ቅድሚ ምጅማሩ ኣብ ትግራይ ህዝባዊ ናዕቢ ንምልዓል ዝንቀሳቐስ ዝነበረ ፈንቅል ትግራይ ብዝብል ዝፍለጥ ጉጅለ ኣባላት ዝነበሩ ምዃኖም ቅድሚ ሕዚ ክግለፅ ፀኒሑ እዩ ይስሃቅ ቀዳማይ ዝርእቱ ኩናት ምስተወድአን መንግስቲ ፌደራል መቐለ ምስተቆፃፀረን ንሓፂር እዋን ምክትል ሓላፊ ቴሌቭዥን ትግራይ ኮይኑ ተሸይሙ ምንባሩ መረዳእታታት ይሕብሩ ይስሃቅ ቅድም ክብል እውን ኣባል ዓረና ትግራይ ከም ዝነበረ ንቢቢሲ ክገልጽ እንከሎ እቲ ዝጀመርዎ ምንቅስቃስ ግን ምስ ሓለፈ ዝተኣሳሰር ከም ዘይኮነን ግዱሳት ተጋሩ ምዃኑ ምን ይዛረብ ኣባላት ፈንቅል ትግራይ ዝነበሩን ዘይነበሩን ከም ዝርከብዎም ድማ ሓቢሩሎም ሰብናይ በቂ ትግራይ ተጋሩ ኣባል ሕወሓታት ዝነበሩ ክህልው እዮም ኣባል ሕወሓት ዘይነበርና ኒና ግን ኩሉና ሓደ ክገብረና ዝኽእል ተጋሩ ኢና ብልብል እዩ ቦርድ መረፃ ኢትዮጵያ እቲ ብኣይተ ገብረ ሚካኤልን ካልኦት ሰለስተ ውልቀ ሰባትን ዝምራሕ ዘቕረቦ 120 መስረቲ ኣባላት ዝሓዘ ዝርዝር ኣተሓሒዙ ኣብ ዝሃቡ መልሲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ማለት ሕወሓት ኣብ ክልል ትግራይ ይኹን ኣብ ካልኦት ከባቢታት ሃገርና ብዝርከቡ መረፅቲ ንነዊሕ ዓመታት ዝፍለጥ ምዃኑ ንጹር እዩ ምባሉ ይዝከር እቲ ሕቶ ቅድመ ፍልጦ ዝቐረበሉ ሽም ኣብ እዋን መረፃ ይኹን ካብ መረፃ ወፃኢ ኣብ ዜጋታት ምድንጋር ከምዘይፈጥር ክረጋገጽ ይግባእ ብምባል እቲ ቦርድ ምስ ዝምልከቶም ድንጋገታት ብምንፅፃር ነቲ ሕቶ ከምዘይተቐበሎ እውን ኣፍሊጡ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ሕዚ ድማ ሓፀርቲ ዜናታት ክነቕርብ ልዕሊ 300 ዝኾኑ ሱዳናውያን ቁሱላት ናብ ጎረቤት ሃገር ጫድ ከም ዝኣተዎ ማሕበር ደቡብ ኣልቦ ሓካይም ገሊጹ እዚኦም ካብቲ ኣብ ዳርፉር ዝቕፅል ዘሎ ግጭት ሱዳን ዝሃደሙ ጉዳያት ኮይኖም ኣስታት 130 መጥባሕቲ ዘድልዮም እዮም ኣሜሪካ ነቲ ምዕራብ ዳርፉር ብሓይልታት ጀነራል ዳጋሎ ዝፍፀም ዘሎ ግፍዕታት ኮኒና ኣላ ሓለዋ ባሕሪ ግሪክ ኣብ ምጥሓል ናይታብ ዝቐረባ መዓልታት ዝተገልበጠ እቲ ጃልባ ኢድ ከም ዘይብሎም ሰብ መዝቲ ሃገር ገሊፆም ዛጌት 78 ስደተኛታት ከም ዝሞቱ ክረጋገፅን ከሎ ኣስታት 100 ቆልዑ ዝርከቦም ኣማኢት ካልኦት ሓለዋቶም ኣይተረጋገፅን ዘሎ ሓለዋ ባሕሪ ግሪክ ነታ ዝጠሓለት ጃልባ ገመድ ብምዝርጋሕ ክስሕብዋ ብምፍታኖም ከም ዝጠሓለት ዝእምቱ ፀብጻባት ወፂኦም ነይሮም እዮም
محرفاف ركب أمريكان تشاينان زشاء ألو أفراي آيفون كوبانيا فوكسكون بإلكتريك زسرحة مكاين مفراي كمز جمرة فليتو وانا كايد سرحت كوبانيا ينجليو اتزمر حو كوبانيا بزمت عسرتات عمتات بإلكتريك زسرحة مكاين بمفراي كمز عبي أفليتو أبنك داو كيناز أتوا أمريكان تشاينان أبقود دايتا وانا مدبر فوكسكون زخونة تايوانون يتهالا لخائن موداتا حدودي 86 عمت أمريكا وقد مسلسان 4 عمت نستلقحو بجورج أورويلز تتحف عستج عدة 84 زر استمتحف ناب بيت نباب مليسو اتي بزعبا والكامل كن حق انززن تلبول لبول داو متحف كابزوخوان اوان العلي حز كمزد اللي ترديو كمزملوسو دما ابز سددو ملخت تقيسو جورج أورويل أنيمال فارم زي تبها لمتحف زدرسة وري تحافي نيروم أبز تفلاليو كفالات علم قلسبات زخوانة قبن دحر مفتس أموم ببيت فردي كابت قبن نزعات واحيلوم يوم تعنا سنة أمرو أتوم سبات دماك مخيناتي تقس نقبنت أبع سدج عدة سبعن شو عدة عم تمرت قطعات را أوروبا بيلي ميليغان زتبها لسب أب كبابي أوهايو ستيت ديونفرستي نسلس دك أنستيو بمجواي بمزماتن بمعمات انت تحيزو نيرو حد حاكم سنة أمرو أتو الكسب أب تقبنات زفت أملوان راقن زبها ليقوز لافياو سبعين أدالان أتبها هل حدث أتاويت سبيتن تقطعت إيروم ونيروم إلو أتم أبالات مقابة آياد ما مسيت أبغات بز حساب تسمامي عم نزس عيبو ميليغان بسنكي دي سوشيتف identity disorders بحال كونتات كاب قبل نز عازت بحال فلا ما يسب كوينيو إزي انتاي مالتيو هابتم ولديوهان نز أربو تحستولون بي ديسوشياتيف ايدنتيتي ديسوردر ويدم عم بزنبع من اللي من الناس تتقعو سبات كل التويل عليوك زتفل علي منك ويكونتات سبقنا اللوام نفس وكف سبقنا مس قزاء كالاتون كبابيون زت أساسر ناي قزاء رسو تمكرو السبهلو رديت حسب تاريخ باريات زفوتون زيفوتون نقرات اللوام إذا مالت نايتول كسب نقاحت انتقبار نزوكو تعصرو بوحدو خلط فوليات منت ويسبقناتات اللوام زم من نتاسيوم أبستفل على إيوان نبهر ويا كايدات والكسب يقوط عزارو أفت أطمان إتفتات مع التوهيوات كم سقات نزبالو فولي كونت زبوها بقبرة مالسن كالعوتنون بتي أبت إيوان أمكوط عزارو لمن نزيط اللو يخونو نفس وكف من نتنا قزار سولك أو تاريخ بهاريات زفوتون زيفوتون اللوو إزيوم ببزحسن بادي ويبسل عز تفترو تمكرتات يوم بفلايد ما أكالاوي سأتاون سمعتاون قزتات زقات أمام كومون عبد أسنتهم شلل سوها لسبات نز أقام كما عبولو تقولو خمزلو كإلاتات يقلتو كساب 99 ميتو هيتكابتم نز أقام زم عبولو الكسبات أبتهواس الدرجة معبالين أسنت مبزحت وقزي كأن مشدش تعامت أدمي تدقا قامي لعل عقمن مبزحت وقزي دما نيوتا بحدا قاز أطون قزت ويسم بادتات زقات أمام يوم كمزي أمزبول سبات نتزقات مملع المتأن قهزت من تغطارو استفل علي من نتات كمزي معبلو يحسب إذا مالت اتسب أزيو عام الزمولو سنباده زفتروي من ريج زخونة مقروي كونتات مزقات مو حلونو يعصو ويكاب تكون النت يفلي إذا ساقا ما أمرو ساحة زقات مقينو نأسات حدم إتاوي تهزب علم كمزي الساقي يقمت لمودات ملكتات نايز ساقم فرحي، جنكت، مدنقار، مزنبع عنفت، حاشش وي الكولاو مستمتكام، مرسع، مس نفس قتلت وي نفس مقداز تأساسرو حسابات كالوتن يركبوهم نمزنبع في اللي من النات الزخوون مدهاني تهلن ودات حكم الناتات قن ملكتات نمنكاي كحقزي خيليو إذن ما بحريات زيادة مقود صاركم مهاري خولهم مستسعقم زنوب رسابات بزعبات غنتات زفوتون زرودون وهابتكن كنتعنا أكالات سدرابيتن فتوتن دلدل سرعة دقفكم زهان صغر رقاقوطو أقداسيو فلوت تقواسات يو اف سي ماك غريغر أب أمريكا بزوتا كعصة سكعي تبلع لحان تقوالن السيتي زوتا مدقعت كمزب سحز قلس كسك قريب للو إزي أب وشتي عين مدريز فتصمو قبن مخانو دما تزقار بلو كسي قلس بزبيلنا نبحث ارتزب صابات سبورت زي مشات كنسكر هابتم والدي هوانس تمالي أب حمشاي مدرف قد مشكلة تازر سويز أب برتع قول قولتنا مودق حدقا زقات أمو ودعسران شدشان عمد سويزرلانداوي جينو مادر لومنو قفم زعرفه
تجلسوا. مسجانتا بحرين فيكتوريس ودادر جنوما در مس أمريكا ومارلوس شيفلد أبقوقلت ببرتو أنهار النهر كله يوم تجاتشوا نع عم سنجره وديهم. أبتوت أن غلطي أم إسرائيل تغير لهم به الكوبتر وكان بحكمنا أن تأتوا جنوما در لوم نجهم زعرفه جانتو. أفلتا. غانتا بحرين فيكتوريس أبزوت أتوني حزم مغلسي مادر حد خبتم كأن تتأمت أبلات غانتانا إنيرويلا شاد شاي مدرخ زور سويس بسنك مجانوس رعوت أوتا تغاريسو تقدادمتي بحبار 30 كيلومتر بمزوار أما بوك الجانوس غنت كتما أبر لليلة تعوات الزيبو اللي تسوتا أكايدوم أبزور سويس نخال أي مدرخ استعوات اللي بنيام قرمين يتيب أيو برهو اللاين يرودا درم هلوم يفلات أول حجرات غانتا إنجليزن مانشستر يونايتد زنبرة كريس مالينغ مس إيطاليويت كلب روما كسب سنة 2020 حمشان زرط نحوه الكتيمو كاب 2019 جميرو مس كلب روما خطصات سنحا كريس مالينغ مس تاغانتا بميتان 43 سنصوتاتات تسليفو كاب مسبر مكل خالب مغار 10 شوتاتات كمزقب كيليو كابريمير ليغ نابد حريص تمرست ليستر سيتي تحقق غزا سلطان مانشستر سيتي انزو مرسكا سلطاني اكون مزيزاتو ود 43 عامت ايطالياوي انزو مرسكا نيجيزياو سلطان تاغانتا دين سيميز بمتكاي لومي مزنت مسلطان تاغانتا تركي بزلو ارسنال مانشستر سيتي زغبرو صوتا كوميونيتي شيلد سنبت شدشنا حسك كايد توسينو كوميونيتي شيلد لو معمت مبل 100 عام زكايت كوينو تعواتيت بريمير ليغن تعواتيت اف اي كابن نوانچ ازغبرو صوتايو انتهونه مانشستر سيتي نغلتي وانچ اس لتعواتتلو مستا بريمير ليغ كالا كوين از ودت ارسنال يا كتقدم زي خبركم سمعتنا مدلوات ازمشات نزي امي مسلو نيروم نسنى مكتالكم قبل بنمسجن حنا زراتين بمسند ان مقربن مس هابتو مولد يوحنس بمداي تكنيك دما مس ديفيس مواسارو حابيرناكم قنينا مدلواتنا ابزخن زازم لوام قدام سنابتي عرفتن قسانتن ترخبلو قدام سنابتك خونلكم نمنه لوام ليتي